چہلم چلیسواں یہ ہکا چیز تے چلیسویں دا چہلم دا چلیہے دا بندے دی زندگی نال بڑا تعلق ہے بڑا تعلق ہے نا قرآن گواہ ہے حضور دی حدیث گواہ ہے بندے دی جڑی تخلیق ہے او چلی ہے دے بعد انقلاب آئیے پئی چالی جہاڑے او پانی اپنی اصلیات وچ رہ گیا جو کا تو چالی جہاڑے تک او جو کا تو جدا چالی جہاڑا گزر گئے اللہ ان کے تبدیلی پیدا کر گئے او خون بن گئے ثم خلقنا نطفہ تا قرآن سے ثم خلقنا نطفہ تا من علقہ تا اللہ کریم قرآن پاک وچ 18ویں سپارے دی آیا تے بندے دی پوری تخلیق دا نقشہ قرآن وچ کھڑے چا چلی ہے تا نطفہ اپنی حیات سے رہن دے پانی دا پانی رہن دے جدن چالی جارا گزر دے اللہ ایک خون دی شکل لے خون دی شکل تبدیل تھی لے اور چالی جارے تک خون کھڑا رہ دے وجدہ چالی جارا گزر دے اوہ گوٹی ایک لو تھوڑا اس میں اللہ ان کو تبدیل کریں گے کہ کتنی جارے تھی وہ سن کہ تھی گیا اسی جارا پھر اللہ کریم وہ خون دے لوچنے کو بوٹی کو ثقافت ثقالت یعنی اندر اندر پرار پیدا کریں گے اور ہڈی کی شکل بن گئے اتنی گیا ایک سو وی جا رہا ایک سو وی جا رہا ایک جہاڑا وی جا سو پھر او جڑا بوٹی ہونی ہے ہڈی ہونی ہے ایک سو وی جہاڑے تک ان شکل جدا ایک سو وی کنے دوجا چلی سوان دے یعنی او بن گیا سٹھ جہاڑا کتنا بن گیا سی سٹھ جہاڑا مہینے کتنے بن گئے سن مہینے بن گئے سن چار مہینے بن گئے سن پانچ بن گئے اچھا مہینہ تو سگڑا یار میں دس لگا اس دے بعد جڑے ویلے اتنی عرصہ گزر دے اس بعد اللہ تعالی بچے دے اندر ساہ پیدا کریں گے اور ان دے وچ انسانی جو ان کی حیات ہو ور ہم اللہ دی جو صبر تو فل ارحام کیسا یہ شاہ اللہ فرمانے پھر میں جیویں چاہنا اماں دے رحم وچ اس طرح کا پشولا کرنا چاہندا ہوں نر بنے مابی بنے سونا بنے کوسا بنے جیسی شکل بنے اللہ جی چاہندے اس طرح یعنی چلیسویں دے وچ ایسی اللہ تعالی نے خصوصیت رکھی ہے کہ جڑی انسان دی زندگی نال وی تعلق ہے اور بعد وفات دے وی اور مشکا شریف دی حدیث ہے جن دی تشریح حضرت شیخ محدث دہلوی رحمۃ اللہ علیہ شاط اللمعات فرمائیے فرمینے چالی جہاڑے تائی بندے دی ہر ول ول گھر دے پنجیندیے پئی اونی انسان دا تعلق زندگی بنان دے وچ وی چالی چالی جان دے بعد تبدیلی جدا اس دنیا تو ترک رہی اپنے حقیقی مقام پہ پجھ دے ملوی اور روح چالی جہاڑے تک دل نہیں پیا لگتا ہوں دا روح روحانی نال نہیں پیا لگتا ہوں دا ول ول ات واسطے بزرگی لوگیں دے طریقے بھی تسان چالی جہاڑے تے روٹی دیں دے رہ گئے کرو کہ پرانے لوگ مسیح تے چوٹ بھیجے گیا نہ بھیجے گیا اور کیا اور صدقے بھی شکل سویرے بھی جائے شام نہ بھی جائے
ہن تعلیم زیادہ ہے مسئلے سارے اور رک دے ویندے تے میں گزارے کیا کرنا دوستو 40 دہاڑے تک پھر روح بار بار اے مسئلہ ہے سات جمعہ رات کرو سات جمعہ رات کرو تے کتے جاڑے بنو سات جمعہ رات جو کرو غالباً 35 جاڑے 36 جاڑے اس طرح بن گئے یعنی 40 دے قریب قریب بن گئے تو میرے مہربان دوستو 40 سنا یہ 20 سنا اپنے لوگ پیسہ جہارا کریں گے ویواں داواں جہارا کریں گے ویواں جہارا کریں گے اور بنا تیواں جہارا مہینے کے بعد کریں گے کہ 40 سنا کریں گے یہ میں تیرے سامنے اس واسطے گال چھیڑی دیسا کتاب بنا ہے براہین قاطعہ کتاب بنائے براہین قاطعہ لکھن والا ہے شیخ خلیل احمد امبیتی عقیدتاً مصلحتاً اور جو بندی ہے وہابی ہے اس دیکھے وہ بندے نے صاف ستھری لال لکھ رہی ہے کہ ایک 40واں ہے 20واں ہے 10واں ہے تیسرا بدعت نہیں بلکہ نبی سید سنت ہے انہوں نے حوالہ بھی دیتا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے چچا جان حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ شہید ہوئے کہ آپ کے چاچے بھی ہیں تو ہدائی خدا بھی ہیں چاچے بھی ہیں تو ہدائی یعنی دودھ آنا بھائی میں ہوں نا تو سرکار نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے چاچے جناب حضرت امیر حمزہ کے واسطے تیسرا کیتا دسواں کیتا بیسواں کیتا تے چالیسواں کیتا کہ جے کا ساتھ مرینا سال بھر دے بعد ہی اپنے اپنے چاچے جان دے واسطے ایصال ثواب دا اہتمام فرمایا نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے چاچے تائیں دے واسطے وی اے ثواب تے خیرات دا اہتمام وی فرمایا اور آج اس طرح کی کتابیں میں سے کتاب جس کا نام ہے فقہ اکبر دے اندر بھی یہ گال موجود ہے کہ جناب بیٹے حضرت ابراہیم علیہ السلام کا جنگل وفات ہوئے کہ آج کلیسا حاجی محمد ابراہیم گئے کہ میں حضور دے بیٹے ابراہیم کی گال کر رہا ہوں حضور کا بیٹا میرا فوت ہے ایک حضور دا غلام جن دا نام حضرت ابو ذر غفاری حضرت ابو ذر غفاری یہ میں اتنا اشرار کرنا اپنے عقیدے دا صحیح ہونا بہت صحیح عقیدے دا صحیح ہونا عملی ورتیا خدا بخش دے سی عمل کمزوریاں عقیدہ خراب ہے عقیدہ خراب ہے نہ ثواب ملسی نہ بخشش دی سی گستاخ بے ادب دا کوئی ٹھکانہ کر اللہ کریم حضور دی اور حضور دے صحاب دی حضور دے آل اولاد دی محبت دے ادب نصیب فرماوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت ابو ذر غفاری نبی علیہ الصلوۃ والسلام دے غلام بکری وسلم خدمت پیش کرے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حاضرین واسطے دو بندے بیٹھے ہیں گائے بیٹھے ہیں چار غلام بیٹھے ہیں حضور فرمائے الحمد پڑھو الحمد پڑھو سورۃ اخلاص پڑھو قل پڑھوئے الحمد شریف پڑھوئے کہ پڑھوات ثواب حاصل کر کر رہی فرمائے مولا جیڑی کلام پڑھی گئی ہے یہ جڑا دودھ ہے یہ جوے دی روٹی ہے اے میرا کریم ربا چھوارے من انہیں دا ثواب میں اپنے بچے ابراہیم دی روح کو بخشے دا ایصال ثواب
اپنے روحانی واسطے اپنے روحانی واسطے کرنا اہتمام کرنا بدتی کم نہیں بلکہ نبی سیدے عمل وچ ثابت ہے تو میرے محترم دوستو کہ کچھ یہ گال کچھ لطیفہ بن رہے تھے لیکن میری گال کو لطیفہ نہ مرا ہے اور سنا ہے یہ جب ختم پڑھتے ہیں ختم پڑھتے ہیں تو اگلے دا لنگر چاؤ ادائے چیزیں چان و جنہیں تے ختم پڑھنے اے ایمان سے کہ حضور جدان وہ دعا منگیے اتوام حاضر ہاں پیا حضور جی اگو تو ہم نے کیا ہاتھ ہے اس واسطے اے حکم میں جائے میں ختم پڑھو جن جا چیزیں تو سا ختم پڑھو ہم نے وہ موجود ہو جو حضور ہو جارے موجود چیزیں جو تے ثواب ہی کیتے تے دعا ہی کیتے تو دوستو اپنے عقیدے دی صلاح اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلام سرکار نے اپنے چاچے جان واسطے بھی یہ تمام فرمائے اپنے بیٹے واسطے بھی یہ تمام فرمائے او میرے سنیوں صحابی رسول جندا نا حضرت صاد حضرت صاد حضور دا غلام حضور کنے آوے نے ارے حضور میری اماں فوت تھئیے اچانک فوت تھئیے کوئی وصیت نہیں کر سکی کوئی مددا نہیں کر سکی میرا دل چاہندا کرے میں ایجی تھی میٹھی طرح جن نال میری اماں دی روح خوش تھی پوے اتے کچھ خدمت دا حق ادا تھی ونجے چنگیاں اولادا اپنے ابے اماں دے وے زندگی ہوئے تے غلامیاں دے نیں اور تھی ونجے تے ولائے خدمت اپنا پیش کریں دے رہے نیں حضور میرے واسطے وکر فرما کیا کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس اپنے غلام اپنے صحابی کو اس ویلے جدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام مدینے دا شہر آ پانی جام مجبور ہن حضور نے مصلحت دے تحت سرکار فرمے جے میرا صحابی آ میرے توجہ دیو میرے توجہ اے روز تسان جے مسئلے سن دے کھڑے ہو اللہ کرے بس معافی مانگی اللہ مان دے میں تیرے سامنے قرآن کا پیش کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام سرکار نے ضرورت دے تحت مصلحت دے تحت فرمائے جے اپنی اماں دا سلام بھلے نے اون دی روح پیش کرن چاہندے اس ویلے مدینے وچ پانی دی بڑی تنگی ہے پانی دی بڑی مجبوری ہے ایویں کچا پانی دے واسطے کھوہ چا کھٹوا جد صحابی رسول کچے پرانے لوگ نمے لوگ دال کروں کچھ پتہ نہ لگ سی ہوں اصا آخو مجھے سارے پرانے لوگ دہ گئے نیا یہ اصل دہ کیا نسل دیکھے اصا آخو پرانے لوگ ابا خوہ دہے سارا سارا انہیں اصل خوہ کیا ہوتے ہیں انہوں پتہ کہنی پرانے لوگ جان دن جڑا بندہ خون کھٹوا تے سجا تے پانی دھلنا پاوے لوگ تر تو تن بارت باد آ دیا ادا مبارک ہوئی اللہ کی تدا خون صحیح سلامت تیار کروائے جائے کنے بکھی پاک پروگرام کو لوگ پٹکے بدھوئیں دے ہم پکوئے کو ادا مبارک ہوئی بکھی صحیح پاک بھی ہے ان کے بکھے آگئے تو میرے محترم دوستو تسا آپ سے مل سکتے ہو کہ جلے دے تسا خون کھٹنے والے کیا زور لگ دے ہیں سال سال لگ دے ہیں کیا ریا کریں گے جدا وہ غلام نے مدینے سے شہر سے پہاڑ پٹ تے خون بنایا ہو سی محنت لگی ہو سی نہ لگی ہو سی خرچہ کیا ہو سی نہ کیا ہو سی ان جوان دی کتنا زور لگا ہو سی جدا خون کھٹیج گئے نبی سونے دی خدمت بلا بلا حضور میں کھو تیار کر کے بے حکم تیرا پورا ہے اور کھو پانی دینا پہ تم لوگ افتتاح کرو کیا کرو
افتتاح کرو مطلب کیا ہے جب دعا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس صحابی کی دل دوری کرے مجھے وہ دوتے آئین خود پانی ماشاءاللہ میٹھا پانی ہے بہترین پانی ہے سرکار نے خود پانی سے پیتا بھی ہے سر میں نے میرا صحابیا گنی دیوان کنے پہلے خود ناچا رکھوں خود ناچا رکھوں خود نا کیا نہ رکھوں گا اگر سر میں خود نائے پیر امو ساد خود نہ کہے ام ساد ساد دی اما دا خود اے حضور قیامت تک فیصلہ جڑا فرمائیں اور تو اتواج تک حضور دا فتوی کم نے نے ہن اسا جو محبوب سبحان دا نام بھی دیکھ چاہیے کنا کچھ کچھ لوگ تو چاول نہیں کھندے اگے غیر دا نام آیا پیا میلاد دے چاول جو کریدنا تکو او نہر سچ گدے میلاد دے چاول نے غیر دے نام دے امام حسین کی نیاز غیر دانا آگے کئی کلو کلن جو تو چاوالی نہیں کھندے ختم پہ جا پہ کنے کہنی تو رہے تجربہ کلن جو چاوال نہ کھوسے مادو سبھانی دی جاہی آلی شیرنی نہ کھوسے ملاد دو چاوال نہ کھوسے امام حسین دی یاد نہ کھوسے کلن جو پہ آیا پہ غیر دانا آگے لہذا جی شہر سے غیر دا نہ آ گئے وہ تو چیز آخر کے نہیں آ دے پاتے تو سر سا دے گا سر سنی سا دے ہوں گا دیکھو بسرے کا سر کی مجرہ ہوں مار کے لئے تبوت یہ سارا کرم صاحب کرم تو میرے مردر دوستوں صاحب کو جا پر عقیدے دی سمجھ میں رکھنی چاہیے تو میں بزارے پیا کرنا میرے مردر دوستوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خودا نہ رکھت رہی کیا مطا کی دار دا فیصلہ فرمائے چاہ لوگوں اگر خیرات ہوتے غیر دا نام نہ دلنے حرام نہیں بلکہ او جہے میں روزہ سراب بھی ہے او جی برکت بھی ہے قرآن جا کتنا سورتان قرآن جا کتنی میں ایک مسئلے دی گال کرنا مسئلے دی تاکہ میرے سادے سودے لوگ بھی تو سارے آپ قرآن جا کتنا سورتان قرآن جان ایک سو دے چودہ سورتان ایک سو چودہ سورتیں دے ویچے صرف ایک سورت جنن آئے الرحمن جنن آئے باقی جتنا سورتیں پہلی پہلی سورت قرآن دی شروع تھی نہیں پیئے کی دن آئے سورت البقرہ عربی جب بقرہ دن دن ایک بار دن اے بقرہ دن والی سورت ادلی سورت سورت النساء نساء جمع نسوہ دی نسوہ سر میرے عورت یعنی عورتیں آلی سورت دن والی سورت اتے ادوائی کھڑی ہے آلہ عمران یعنی عمران بھی اولاد آلی سورت یہ گنین دے منجھے ہیت سو چودہ سورتے میں صرف ہیت سورتے جیندنا ہے الرحمن اللہ دانا ہے اللہ دے نازو ہیت سورتے باقی سارے ہیں بلا کیا کرے سو یہ کر نان آل پندے فرق اچھا بلا مصیبتاں جتنا بنیا کریں کئی حضرت علی علی مسیح یہ امام حسین علی مسیح کئی علی مرتضی علی مسیح کئی فاروقی مسجد کئی عثمانی مسجد بلا کیا کرے سن اب پیچھے تو میں گزارے کیا کرے نا ذرا سمجھو یعنی کہیں شاید ہوتے غیر دے نا امنال شاہ حرام نبی پاس ہوگا نا بیا سوال ہوں گے بابا اس حلال جو کریں گے تو فقیرے دا تے غریبے دا حق ہوگے پر جادے دارے لوگ آئے بچوں میں روکھا بھی ہوگے نبی پاس اللہ علیہ وسلم جنان
خون دے واسطے دعا منگیے کوئی فرق نہیں فرمایا فرمانے ابو پکر پیوے جائز ہے عمر سے پیوے جائز ہے عثمان غنی وہ غنی جان پیوے جائز ہے علی المرتضی پیوے جائز ہے آل رسول دنیا دا لائن ناٹ پیسی پیا ثواب میں تہاڈے عقیدت دے واسطے اصلاح دا پروگرام عمل کیتے ہن ٹائم ہو چکے اللہ تعالی حاضری قبول فرماوے معراج دے بارے وچ میں آخرت پڑھی گئی معراج نبی صلی اللہ علیہ وسلم مکانے تے ونجنا تے ولا ولنا دین تے ولا ولن کتنی لحظے وچ گئے اللہ قرآن پاک فرمائے لیلن تھوڑا جہاں حصہ رات دا مسجد حرام کنی لا مکان پیتے اپنے رب دے نال ملاقات ہی فرمائی نے نیمے لکھ جاندال ہی نہیں کیتے نے غلا جو ولے حضرت ابو بکر سے پوچھے حضور رب کو دیکھا ہے حضور رب کو دیکھا ہے وے آفر میں نے ابو بکر رب کو دیکھایا ایسی سنو کیوں جہاں آفر میں نے رائے تو ربی ہی آسان سورا اے ابو بکر میں اپنے رب جو سبحان اللہ جو سونا سبحان اللہ جو سونا سبحان اللہ جو سونا اللہ بھی اپنے محبوب دے معراج دی ابتدا کیتی فرمایا سبحان سبحان رحمے دا محبوب ادے دا زمانہ پیونا رحمے دا یارا تیرا ولا ول آمنا اللہ قرآن پاک فرمائے من نجم دا ہوا قسم چا دے اگے میں کس قسم اتارے دی اے ہوا جدن او ملا ولے دے نا اللہ صاحب تن زمانہ غلا کی دے کی ملے جو اکھے دے پہ دا سوا آج عالم باد بہار چلو خروار انبیاء کی سواری چلو وہ سواری سوئے نا دے باری چلی ابر رحمت تھا آج کی رات ہے جناب ابو بکر پوچھے حضور آخر میں ہلو دکھو کیا تھے آخر میں نے ابھی بکرا جرا کچھ منگی نہیں مل گئے ہر مراد دلی ہاتھ سے ملتی نہیں واپس آئے بستر گرم بندی رہتی رہے یہ جنا سفر کیتے ہم جو حال ہے تے کوڑا تے دروازہ جو ہلایا ہے وہ کوڑا میں لڑدا کرا وہ جو فرمایا نے پانی دا لیکا انہیں وعدہ ودا حضور تھی تے ولی اللہ سبحان اللہ سب بات ہے فر پاک حدیث صلی اللہ علیہ وسلم دی اللہ نے وہ عظمت عطا فرمائی اس تو لوگا دل میں دے بندہ دل میں بندہ یقین کرو خدا دے نیک بندے کو کچھ نہیں تھی جناب موسیٰ علیہ السلام حضور صلی اللہ علیہ وسلم جناب آپ معراج تو وینے پہ حضرت جبریل آن کی تے حضور اے جڑا قبلہ ہے جناب موسیٰ علیہ السلام دی مزار ہے انہیں کو وڈی کرنا محبت ہے حیات یہ چاہ رہا میں نبی آخر زمان دا امتی ہوا حضور بڑا تڑا عاشق ہے ذرا ہی تو زیادہ کروائی جلو اسے دو نفلی ہی پڑھی جلو حضور فرمائے الہ مرر تو بے قبر موسیٰ دی قبر کنے دائمین میں جنیا آپ فرمائے میں جو تے نواہ ہوا یہ سلی وہ کھڑا اپنی مدار نواہ کا پڑھا موسیٰ اپنی قبر یہ آنکھو نماز پردہ کہائی شیخ ہے یہ آنکھو نبی دی آمد سلام کھڑا پردہ تے ولائی درود کھڑا پردہ تے ولائی ٹھیک ہے نماز کھڑا پردہ یا اللہ والے لوگ اپنے مزارے میں زندے ہونے اے خدا دی نماز ہی پردے رہنے میں اللہ کنے حضر کی نہیں حاصل عقیدہ سونا رکھو سلامی نصیب فرمانے آخری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدان اپنے روحانی واسطے
اولاد ہوئے سجان ہوئے رشتہ دار ہوئے دعا کریں کہ خیرات زائد نہیں دی ثواب ملے سلام ملتے مشکا شریف دے چاہتی سے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے ایک اور بندہ ہے جڑا مر گئے مرن دے بعد او کو جنت وچ مقام مل گئے پھر اللہ کریم اپ ترقی عطا کیا کریں گے ترقی عطا کیا کریں گے جویں افسر ہوندے دا ایک سکیل بیا سکیل بیا سکیل پیچھے آ دے ہن میرا 19 ہا سکیل پتہ نہیں ویما ہوندا ہو سی اصل میں نوکری کیتے نہ پتہ ویما ہوندا ہوے اکیما ہوندا ہوے ویما سکیل میں دا تو دوستو اون دے سکیل بلند